دا مقبوض بلوچستانی اینو یک شمبے نا دے سی جولائی سال 2026 بلوچستان ٹوڈیان اینو نا علاقہ یا احوالہ تن میزبان الیاس بلوچ حاضرے پنجگور او تربت ٹی اسی مخبر تون اوار ارا فوجی موتنا گواتی کننگ نا ذمہ واری بی ایل اے منا ہر نائٹی ریل نا ٹرے کے تباہ کننگ نا ذمہ واری یو بی اے منا نے کلاتٹی اسی بندگ سے موتنا گواچی کننگا وقت سے گوادران متکنو جونس دی تمانے پنجبورٹی اسی بندگ سے جھل درے نے بلوچ لبریشن آرمی نا سرمچارا تربت او پنجبورٹی اراجتا جو لواتا ذمہ واری منس پارے نور کے بی ایل اے نا سرمچارا 27 جولائی 2026 ننکان تربت ٹی گمشاد ہوٹل نا اسی جلو سٹی پاکستان فوج نا مخبر سے ہرا کے پنجاب نا رہیں گو کسے غلام یاسین پینیو موتنا گواچی کرے نے او پارے کے دا بھلو وقت سے اندھا علاقہ ٹی مخبری کرے کا او فوج نا کمکے کرے رہ ترجمان ہندی لس مخلوق خواست کرے نور کے اوک دہنا بندگاتے تینا اراتے کرائے کے تفس وقت اس کے ترجمان پارے نے کہ افتنا صحبت و بی ایل اے نا سرمچارک پنجگور نا علاقہ چتکانٹی کوزگیرہ پاکستانی فوجنا مرکزی قائم پنا حفاظتی چوکیا گرنیڈ لانچرر جو لو کریر کے ہراٹی اسے فوجی اس موتنا گواچی و ایرہ ٹھپی مسور پارے نور کے داتو مکا جلوہ تازی مواری نن مننا او دشمن پانے خواہن بلوچستان نا جو اس کا ننا دہنا جلواک برجا سلور کوہلو یونائٹڈ بلوچ آرمی نا ترجمان مزار بلوچ میڈیا ٹی شینک مروکا تینا بیان ٹی پارے نور کے ہفتنا صحبتون ضلع ہرنائنا علاقہ کوچیالی ڈاڈا کورنا حدہ کو زگیرہ ریاست نا پوسکن زیر تعمیر منصوبہ ریلوے ٹرے کے بارودی مواد خصہ تباہ کرے نون ہرانہ ذمہ واری نن مننا کلات ہفتہ او جمانہ ننکان نیمر کھنڈنا حدا نا چائیں گو کا سلا بنداک فیرنگ کرس حبیب الرحمان غلام سرور نامار قبیلہ ساسولی سکنا نیمر گے موتنا گواچی کرے او نرار واہم سما مطب کے او دے انتک خلقور این گوادرنا علاقہ ڈوری سینٹر نا پیر کے قبرستانان اسے بندگ سے نا متکنو جو نسدو تمانے کے ہرا دے چائیں کن اسپتالہ درینور کیچ بولے دا میں ناز نہ رہیں گو کا صغیر احمد فقیر محمد نامار پینیا بندگ ارادے مونٹ پار کے بشامنا پھتے ٹی تسپان چتکان پنجگورا ہنارا کے کسرٹ او جھلنا گواچی مسور او کان گوڈ اوکلا پتاور